فرمایا غریباں کوں ݙینداں۔ اے نویں نوٹ غریباں کوں ݙینداں۔ ارمان ہے، پراݨا تاں پراݨا، نواں تاں نواں، توں تاں فقیر کوں آہدیں خدا حافظ ونڄ، کہیں ٻئے دروازے تے ونڄ، ساݙے کنے کئی شے کائنی۔ جیلے توں آہدیں کئی شے کائنی، ول خدا دے فرشتیو، ٻئے سال کئی شے نہ ہووے۔ اللہ اللہ، میرے دوستو بزرگو، کتاب دا ناں کشف المحجوب، لکھݨ والا داتا علی ہجویری۔ اے واقعہ سݨدے وے یا نہیں وے سݨدے؟ سبحان اللہ۔ ہتھ چاواں جیڑھے تھکے ٻیٹھو، صدقے، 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 صدقے۔ اوئے ہر دفعہ میں دا مار وینداں، تساں کیندے بھلدے۔ ہر دفعہ، ہر دفعہ تے میں دا مرینداں، لیکن کوئی ڳالھ نہیں، کوئی ڳالھ نہیں، ساکوں یاد ہے، ساکوں یاد ہے۔ جو 1 وڄے دا نہ آکھو تاں 4 وڄے تساں ہی۔ شکر ہے۔ جملہ توجہ نال سݨائے۔ ہاں، ترے واقعے میں پڑھنے، ہک واقعہ پڑھ چکاں، ݙوجھا شروع کیتی کھڑاں، تریجھا 5 منٹ دا واقعہ ہے، ول آپاں درود و سلام پڑھسوں۔ ٹھردے تے ٻیٹھے وے؟ اٹھی کھڑ توں ہک منٹ، اٹھی کھڑ۔ ہیں دے واسطے دعا کرائے، اے اٹھدا پئے۔ اے میݙا 16 سال دا پتر ہے، متاں سمجھو اے ٻال ہے، اے ٻال کائنی، ایکوں ہر مہینے خون دیاں بوتلاں لڳدین۔ ہیں دے واسطے دعا منگائے، اڄ تاں پنو چا، اللہ ایکوں شفا چا ݙے۔ اے میݙے کٹھے رمضان شریف وچ آکھو پنجویں دفعہ ولا ویندا پئے مدینے پاک۔ اے پنجویں دفعہ ویندا پئے، 11ویں دفعہ میں ویندا پیاں۔ آکھو کرم تاں زہرا سئیݨ دا ہے، آکھو کرم تاں حسن تے حسین دا ہے، ورنہ میݙا پیو تاں سلھاں تھپیندا ہا، میݙا پیو سلھاں تھپیندا ہا، روندا روندا قبر اچ چلا ڳیا۔ ایہو کجھ آہدا ڳیا، وے پترا قرآن نہ چھوڑیں، قرآن نہ چھوڑیں، قرآن دا دامن نہ چھوڑیں۔ میں پڑھدا پیاں، اگر تہاݙا دل من ونڄے، میݙے کٹھے سبحان اللہ پڑھو۔ یاسین والقرآن الحکیم، انک لمن المرسلین، علی صراط مستقیم، تنزیل العزیز الرحیم، لتنذر قوما ما انذر آباؤہم فہم غافلون۔ مالک قرآن دا صدقہ، حاجی رب نواز دی قبر روشن کر، منور فرما۔ او فرمیندن، داتا صاحب فرمیندن، داتا صاحب فرمیندن، ہک تابعی رسول ہا، صحابہ دا دیدار کرݨ آلا، لوگاں کوں ملدا کائنا، فجر کنوں عصر تک ٻکریاں چریندا ہا، رات دا ہک غار اچ چلا ویندا ہا، غار اچ اللہ اللہ تے نفلیں پڑھدا۔ ہک بندے آکھے، یار کہیں کوں نہیں ملدا، نہ ملے، میں ویساں، مل تے آساں۔ بندہ غار اچ آ ڳئے، نفلیں ٻیٹھے پڑھدے، سݨدے ٻیٹھے وے توجہ نال۔ بندہ غار اچ آ ٻیٹھے، آپ نفلیں ٻیٹھے پڑھدے ہن، پڑھے نے السلام علیکم ورحمۃ اللہ، السلام علیکم ورحمۃ اللہ۔ جوانا کتھوں آئیں تے کیویں آئیں؟ تہاکوں ملݨ آیاں۔ فرمایا تیکوں پتہ کائنی، میں کہیں کوں کائنی ملدا، زندگی تھوڑی ہے، رب کوں یاد ٻیٹھا کریں۔ چلا ونڄ، اتھوں چلا ونڄ، نماز دی پابندی کر، نبی دا نوکر بݨ، علی دا نوکر بݨ، پنجتن پاک دا خادم رہ، چلا ونڄ۔ اوں تابعی رسول نے فرمایا، میکوں ملݨ دی لوڑ کائنی، اڄ تاں پیر آہدن پروٹوکول ہووے، کینڈیڈیٹ آہدے پروٹوکول ہووے، 50 بندہ میݙے نال ہووے، 50 گݙیاں میݙے نال ہوون۔ آکھو تابعی رسول آہدے، موت قریب ہے، میکوں عبادت تاں کرݨ ݙے۔ او چلا ڳیا۔ او بندہ ٹرݨ ویلے آہدے، میں ویندا پیاں لڄپالا، لیکن میݙے ݙو درخواستاں ہن۔ ہک تاں میں بکھاں، ݙوجھا میں پیاساں۔ آیا دور کنوں آں، پیدل دا سفر کر تے آیاں۔ فقیرا، تیݙے در توں خالی ول ونڄاں؟ فرمایا، آ، آ، اور نیڑے آ۔ اے پہاڑ دے وچ ٻیٹھے ہن نا، تے ہک پہاڑ دی ڈھلان جیڑھے پاسے ہئی، آپ نے ہک پیالہ مٹی دا پیالہ اوں ڈھلان دے تلے رکھے، ماکھی نال بھریج ڳئے۔ سبحان اللہ، ہولے ہولے اچا کرو چا، اچا کرو چا۔ ماکھی نال بھریج ڳئے۔ فرمائے نے ماکھی پی، ماکھی نوش کر، ماکھی پی۔ آہدے سوہݨا، حالی میݙی بکھ کائنی لتھی۔ ماکھی، بسم اللہ، میݙی بکھ کائنی لتھی، میݙی بکھ کائنی لتھی۔ توجہ، توجہ، میݙی بکھ کائنی لتھی۔ آپ نے ول پیالہ رکھے، اوں پتھر دی ڈھلان اچوں کھیر جاری تھئے۔ پتھر دی ڈھلان اچوں کھیر جاری تھئے۔ او کھیر پی گھدس، آہدے سوہݨیا رڄ ڳیاں، لیکن مسئلہ سمجھا، میکوں مسئلہ سمجھا۔ کݙہیں پہاڑاں نے کھیر ݙتا، کݙہیں پہاڑاں نے ماکھی ݙتی۔ فرمایا پہلا سپارہ پڑھ، موسیٰ کلیم اللہ دی نافرمان قوم جݙݨ آکھیا جو چشمے جاری کرو، آپ نے ہک عصا ماریا، 12 چشمے جاری تھی ڳئے۔ فرمایا میں محمد دا غلام ہاں، چشمے کیوں نہ جاری تھی؟ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ عمر دراز، کتنی حیاتی، کیا بات ہے، کیا بات ہے۔ ݙو واقعے پورے تھی ڳئے۔ تریجھا واقعہ آکھو قرآن و سنت دی روشنی نال۔ نبی سئیں دا ہک غلام ہے، مکے رہندے، جیندا ناں ہے حضرت ابو بصیر۔ کیا ناں ہے؟ حضرت ابو بصیر رضی اللہ تعالیٰ عنہ۔ اے ݙیکھو، پیراں وچ جلان ہن، مکے دے لوگاں نے ڈھک ݙتے، ڈھک ݙتے، کلمہ محمد دا چھوڑ۔ ہݨ اچا ٻولائے، او آہدے میں مر تاں سڳدا، نبی دا کلمہ نہیں میں چھوڑ سڳدا۔ بس آخری واقعہ، میں مر تاں سڳدا پر کلمہ۔ حاجی جمیل دل نال سݨی، اونویں وی دل نال ٻیٹھا سݨنی۔ ول تیݙی توجہ، میݙے جتنی بھرا سلیم صاحب، حاجی رفیق صاحب، سارے سݨو۔ جیڑھے ویلے جیل دے اندر بند کیتے نے قاری محمد بلال، اوں جوان نے اللہ دی بارگاہ اچ دعا منگی ہے، اللہ میکوں مدینہ ݙکھا، نبی دا دیدار عطا فرما، ایویں جیل اچ مر نہ ونڄاں، میکوں ہک واری جیندے نبی دا دیدار کرا۔ جیندی خاطر میں کلمہ پڑھن، جیندیاں کلمہ پڑھن، میکوں کلمے والا محبوب ملا۔ اپݨے آپ کوں آہدے جیل کوں بھن۔ جیل کوں بھن۔ ایویں نہیں وی پڄ سڳدا۔ اوں ہتھ نال، طاقت نال، غلام ہا، جوان ہا، اوں جیل تروڑی ہے۔ اچھا، بندہ زنجیراں نال ٹرے تاں اے جئیں زخمی تھی ویندن۔ آکھو زخمی، زخمی حالت اچ، زخمی حالت اچ، زخمی حالت اچ پیدل مدینے ویندا پئے۔ زخمی حالت اچ پیدل مدینے ویندا پئے، پیدل مدینے۔ ہک گھوڑے سوار ہے، اوکوں روکیس، روکو اے روک۔ بسم اللہ، اللہ رنگ لاوی، قرآن دا قاری بݨے۔ اللہ کرے قرآن دا قاری بݨے، اللہ کرے قرآن دا قاری بݨے۔ تیرا نام کیا ہے سئیں؟ حاجی رشید احمد۔ ابا سئیں توجہ کرائے، قرآن دے قاری تہاݙی اولاد بݨے ساریاں دی۔ آمین تاں آکھو۔ اللہ کرے تہاݙے ٻال قرآن دے قاری بݨن۔ آکھو ٹردا ویندے گھوڑا سوار، گھوڑا بھڄا تے آئے، آہدے وے کتھ ویندا پئیں؟ مدینے ویندا پیاں۔ آہدے کجھ پندھ میݙے نال چڑھ، میں تیکوں ٻلہاواں۔ کجھ پندھ اڳونہاں تھی ونڄے، لہہ ڳئے، وت پیدل ٹردا ٹردا ٹردا، تکڑے تھی تے سݨائے، ٹردا ٹردا مدینے پاک، مدینے پاک پہنچ ڳئے۔ حضور انتظار ٻیٹھے کریندے ہن، روندے ٻیٹھے ہن۔ غلاماں پچھے، فرمایا ابو بصیر خون وہیندا آندے، میں محمد دی بارگاہ وچ آندا پئے۔ جیڑھے ویلے قریب آئے، حضور بھاکل پاتے، نال ٻلہائے، کھانا کھوائے، پاݨی پلائے۔ پچھوں ݙو فوجی آ ڳن مکۃ المکرمہ وچوں۔ قبلہ، تساں لکھ تے ݙتا ہا، توجہ بھئی، تساں لکھ تے ݙتا ہا، تساں لکھ تے ݙتا ہا، عہد کیتا ہاوے، جیڑھا مکے وچوں بھڄ تے آسے، میں نبی تہاکوں واپس کریساں۔ اے رکا چئی ودے ہیں، ابو بصیر کوں واپس بھیڄو۔ ہݨ ابو بصیر روندے، آقا میکوں واپس نہ بھڄائے، میکوں قتل کر ݙیسن، میکوں واپس نہ بھڄائے، میکوں مار چھوڑیسن۔ حضور فرمایا، ابو بصیر رو نہ، رب وی تیݙے نال ہے، میں محمد وی تیݙے نال ہاں۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ انہیں دی جرات ہے تیکوں مارن، بھڄیندا میں پیاں۔ حاجی عبدالرشید، بھڄیندا میں پیاں۔ جیڑھے ویلے نبی پاک صلی اللہ علیہ وسلم بھیڄے، پورا مدینہ روندا کھڑا ہا، میݙا محمد ہی روندا کھڑا۔ صلی اللہ علیہ وسلم۔ یا رسول اللہ، تساں کیوں روندے وے؟ فرمایا، توں میݙا غلام نہیں وی، دشمناں دے ہتھیں چ ݙیندا پیاں، روواں نہ؟ میں عہد کریم لکھ تے ݙے آیا ہم، جیڑھا بھڄ تے آسی واپس کریساں، توں واپس ونڄ۔ آہدے سوہݨیا، حکم تاں تیݙا ہے، میں ویندا پیاں واپس، میں کوئی پریشان کائنی، کوئی حکم ہے میرے واسطے؟ فرمایا، جݙݨ میݙا پیغام آوے ول مدینے آ ونڄیں۔ سبحان اللہ، اڄ اتنی اچا ٻولو جو میں بہاولپور تک دعائیں ݙیندا ونڄاں۔ ہتھ چا تے سبحان اللہ اچا۔ یہ آواز تھوڑی ہے، آواز تھوڑی ہے، ذرا آواز اچی کرو یار۔ او یار، ایں پاسے والے، او ایں پاسے والے، آواز اچی کرو۔ اللہ پاک تہاکوں سلامت باکرامت رکھے۔ مدینے پاک دی سرحد کنوں، قاری صدیق احمد سعیدی صاحب، مدینے پاک دی سرحد کنوں جݙاں قدم ٻاہر رکھے، ہݨ ملک حاجی جمیل صاحب، ہݨ میں توجہ تہاݙی چاہناں، ایویں پچھوں تے ݙیہدے، اڳوں تے ݙیہدے، پچھوں تے ݙیہدے۔ حضور فرمایا، پچھوں تے میکوں ودا ݙیہدیں، میکوں پتہ لڳ ڳئے، پریشان نہ تھی، توں ونڄ۔ خدا دی رحمت وی تیݙے نال ہے، محمد وی رحمت للعالمین ہے۔ میݙا آقا، میں ویندا پیاں، اڄاں چند کلومیٹر، کجھ کلومیٹر سفر کیتے نے، ہک سپاہی کنوں آپ دے نوکر نے تلوار کھسی ہے، تلوار کھس تے ماری ہے، سر انج، دھڑ انج، ݙوجھے کوں مارݨ لڳن، او بھڄ ڳئے، او مکے پاک والے پاسے بھڄ ڳئے۔ نبی دا نوکر نہ مدینے آئے، نہ مکے ڳئے۔ ہک وادی آئی، اوں وادی دا ناں العیس ہے۔ اوں وادی العیس اچ ونڄ ریہے، درختاں دے پتے کھاندے، پاݨی پیندے، درختاں دے پتے کھاندے، پاݨی پیندے، نبی کوں یاد کریندے، اللہ کوں یاد کریندے، نمازاں پڑھدے، آہدے، اللہ، اتھاں نہ کوئی اٹا ہے، نہ کوئی ایݙا انتظام ہے، جنگل دے اندر رہندا پیاں۔ ہک ٻیا صحابی مکے پاک چوں ستایا ہویا ہے، ہوندے نال آ ریہے، ݙوجھا صحابی ہے، ہوندے نال آ ریہے۔ میں کتاباں وچ پڑھے، میں کتاباں وچ پڑھے، 300 صحابہ مکے پاک چوں نکل تے آکھو وادی العیس اچ آ ریہن۔ آکھو مسلماناں دے قافلے جݙݨ لنگھن ہا، کافر لٹ گھندے ہن۔ نبی سئیں رقعہ لکھے، فرمایا، عیس دے اندر رہݨ والے، العیس دے جنگل اچ رہݨ والے، میݙے غلامو، جݙݨ کافریں دے قافلے گزرن، تساں وی حملہ کیتا کرو۔ اگر او نہیں رکدے، تساں وی نہ رکو۔ او نہیں رکدے تاں تساں وی نہ رکو۔ جݙاں ݙو چار قافلے کوں روکے نے، مکے وچوں رقعہ لکھیج آئے، لجپالا، انہاں کوں روکو، اڄ دے بعد اساں کوئی بندہ واپس کائنا کریسوں۔ حضرت ابو بصیر بیمار تھی ڳن، بیمار تھی ڳن، بستر مرگ تے سم ڳن، زمین توں اٹھی نہ سڳدے ہن۔ یا رسول اللہ، تہاݙا پیغام کݙݨ آسے؟ تہاݙا پیغام کݙݨ آسے؟ سرکار نے رقعہ لکھے، فرمایا، ابو بصیر کوں ونڄ ݙیو، اوکوں آکھو مدینے پاک آ ونڄ۔ رقعہ گھدے، اے ݙیکھو، اے ݙیکھو، رقعہ گھن تے ستا پیا، ایویں مٹھ اچ رقعہ پا تے، ایویں کر تے خوشی دا اظہار کریندے، آہدے، یارو، وقت آ ڳئے، نبی دا سݙا آ ڳئے۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ اللہ دی بارگاہ اچ جان دا نذرانہ پیش کیتے سے۔ آکھو صحابہ جیندے وی نبی دے ناں تے ہن، آکھو شہید وی نبی دے ناں تے تھیندے ہن۔ اللہ تہاکوں، تہاݙے ٻچیں کوں رنگ لاوے۔ میں اپݨا ٹائم پورا گھن ڳیاں، جیڑھا میرا ٹائم ہا، اللہ قبول کرے۔ اٹھی کھڑو۔ میرے نال ہک بھائی چھوٹا رات ݙینہہ کٹھے رہندے، حضور دی نعت پڑھدے، 50 تھیوے، 100 تھیوے، 10 تھیون، 20 تھیون، ݙیسو سارے۔ اے پردیسی ہے، اٹھی کھڑ بھائی، اے پردیسی ہے، ایندی خدمت کریسو۔ میں پڑھدا پیاں، اساں سنی ہیں، حسین ساݙا پیر۔ سارے، سارے، سارے اٹھی تے خدمت کرو چا۔ اساں سنی ہیں، حسین ساݙا پیر۔ ساری دنیا حسین دی جاگیر۔ اساں سنی ہیں، بی بی زہرا لبنگانے حسین جھولا نوریاں جھلایا، جوڑے جنات چوائے۔ کیڑھا ودھ کے حسین توں امیر، کیڑھا ودھ کے حسین توں امیر۔ ساری دنیا حسین دی جاگیر۔ اساں سنی ہیں۔ ہو کے رب بے نیاز، منے انج ایندے ناز، ودھ تسبیحاں ڳئیاں، بھاویں فرضی نماز۔ مونڈھے نانے اتے ٻیٹھا ہا شبیر، مونڈھے نانے اتے ٻیٹھا ہا شبیر۔ ساری دنیا حسین دی جاگیر۔ اساں سنی ہیں، ہو کے رب بے نیاز، منے انج ایندے ناز، ودھ تسبیحاں ڳئیاں، بھاویں فرضی نماز۔ مونڈھے نانے اتے ٻیٹھا ہا شبیر، مونڈھے نانے اتے ٻیٹھا ہا شبیر۔ ساری دنیا حسین دی جاگیر۔ ارادہ کرو نماز پڑھدے رہسو۔ انشاءاللہ۔ ہتھ کھڑا کرو، پنجے نمازاں، پنجے، پنجے نمازاں، ہک ݙو نی، جمعہ نی، عید نی، پنج نمازاں۔ نمازاں پنج ہن۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم تاں چھی نمازاں پڑھدے ہن، تہجد وی پڑھدے ہن حضور، تہجد دی نماز۔ جیڑھا بندہ آہدے میں غریب ہاں، او سݨ گھنے، کل کنوں تہجد شروع کر ݙیوے، غربت ختم، قرضہ ہی ختم، مرض ہی ختم۔ تہجد دی نماز پڑھݨ والا بندہ کہیں دا محتاج۔ کل کنوں تہجد شروع کر۔ مولوی صاحب، توں تہجد دا رووݨا کھڑا روندیں، اساں پنج نسے پڑھدے۔ توں تہجد دا کھڑا آہدیں، اساں تاں پنج نمازاں نے۔ اوئے میں منت پیا کرنا تیری، اوئے اللہ واسطے، اللہ واسطے پنج نمازاں پڑھ۔ اپݨے علماء دی قدر کیتی کر۔ اچھا، دھماویں ایہے، قبر تے قرآن ایہے پڑھاون، قبر تے قرآن ایہے پڑھن، آکھو کندھا ایہے ݙیون، آکھو بیمار ہووے تاں یاسین ایہے پڑھن۔ انہیں کوں لکڑی کون ݙیسی؟ انہیں کوں اٹا تے داݨے کون ݙیسی؟ تساں ݙیوݨے۔ اے تہاݙا حق ہے، تساں انہیں دی خدمت کرݨی ہے۔ میکوں کہیں آکھیا نہیں، میݙا اپݨا دل کھڑا آہدے، اپݨے علماء دی، اپݨے قراء حضرات دی عزت تے قدر کریسو۔ انہیں دیاں تنخواہواں تھوڑیاں ہوندین، ذمہ واریاں زیادہ ہوندین۔ اذان ہی ݙیون، پنج وقت نماز ہی پڑھاون، ݙکھ سکھ تے نہ آون تاں تساں رسدے وے۔ ݙکھ سکھ تے جنازے تے نہ آون، تساں رس ویندے وے۔ سئیں جنازے تے کائنا ہن استاد جی، تساں جنازے تے کائنا، نہ کیتا کرو ایں۔ کݙہیں اپݨیاں مجبوریاں وی ہوندن، ذاتی کم وی ہوندن، ݙکھ سکھ وی ہوندے، لیکن میں استاداں کوں آکھساں، تساں ایہ محنت لا تے قرآن پڑھیندے آؤ، پورا علاقہ تہاݙی مدد کریسی، پورا علاقہ۔ اٹھی کھڑو۔ مصطفیٰ۔